الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. پڑھو مومنو مصطفیٰ پر درود، پڑھو مومنو مصطفیٰ پر درود، محمد حبیب خدا پر درود۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ خدا کا یہ ہے حکم قرآن میں، خدا کا یہ ہے حکم قرآن میں، پڑھو خاتم انبیاء پر درود۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ فرشتوں کو ہے حکم پروردگار، فرشتوں کو ہے حکم پروردگار، پڑھو میرے شمس الضحیٰ پر درود۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ کرو مرآت دل کو ماہ منیر، کرو مرآت دل کو ماہ منیر، پڑھو نور رب العلا پر درود۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد جاء في الحديث، قال النبي صلى الله عليه وسلم: حبب إلي من دنياكم ثلاث، الطيب والنساء وجعلت قرة عيني في الصلاة. فقال أبو بكر الصديق رضي الله تعالى عنه: الدنيا ثلاث، النظر إلى وجه رسول الله، وإنفاق، وأن يكون ابنتي تحت رسول الله. فقال عمر رضي الله: الدنيا ثلاث، الأمر بالمعروف والنهي عن المنكر والثوب الخلق. فقال عثمان رضي الله تعالى عنه: حبب إلي من الدنيا ثلاث، إشباع الجيعان وكسوة العريان وتلاوة القرآن. فقال علي رضي الله تعالى عنه: حبب إلي من الدنيا ثلاث، الخدمة للضيف، والصوم في الصيف، والضرب في السيف. فقال جبريل عليه السلام: إن كنت من أهل الدنيا فحبب إلي ثلاث، إرشاد الضال، ومؤانسة الغرباء القانتين، ومعاونة أهل العيال المعسرين. فقال سبحانه وتعالى: أنا أحب من عباده ثلاث خصال، بذل الاستطاعة، والبكاء عند الندامة، والصبر عند الفاقة. عزیزان محترم، مرچی من شمئے خدمتا حضور انور صلی اللہ علیہ وسلم ءِ یک حدیث مقدس پیش کتا۔ حدیث کمے دراج و لمبیں اور آئی بیان کنگ ءِ واسطہ دو سے مجلس کافی بیت نہ کناں، لیکن ما کوشش کناں کہ مرچی شپ اور باند شپ اے دوئیں مجلسانی توکا چیزے نہ چیزے اے سلسلہ ءَ شمئے خدمت ءَ من عرض بکناں۔ مئے نزدیکا قرآن بہ بی یا حدیث مصطفیٰ بہ بی، اے دوئیں کہ استاں سرچشمہ ہدایت اَنت۔ حدیث شریف بھی ہما اللہ ءِ کلام اِنت اور ہما زبان ءَ چہ در اتکگاں کہ ہما زبان ءَ چہ ما خدا ءِ قرآن اشکتا۔ پمشکا مسلمانانی واسطہ دوئینانی سرا عمل کنگ واجب و لازم۔ قول حق قرآن ہے، قول پیمبر ہے حدیث۔ قول حق قرآن ہے، قول پیمبر ہے حدیث۔ اہل دل کے واسطے تقریر ہے دونوں کی ایک۔ اہل دل کے واسطے تقریر ہے دونوں کی ایک۔ اس سے پھیرا دل تو اس نے دعوت اسلام دی۔ اس نے پھیرا دل تو اس نے دعوت اسلام دی۔ وہ خدا اور یہ نبی تدبیر ہے دونوں کی ایک۔ وہ خدا اور یہ نبی تدبیر ہے دونوں کی ایک۔ عزیزان محترم، قول مصطفیٰ ہم قول اللہ ہیں۔ رسول وتی دلا چی ہچ نسازی، پیش نکاں۔ ہرچی گوشی از جانب خدا گوشی۔ انچو کہ خود قرآن پاک توکا اللہ تعالی فرمائنی، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ فرمائنیتے کہ منی نبی زبان ءَ چیزے کہ در کئیتے، آ وتی دلا چی ہچ نسازی نگوشی، ہرچی گوشیتے از جانب من گوشی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم یک ہنچیں آدینکے کہ اے آدینک توکا مردمارا خدائے جلوہ گندگ کئیت۔ آدینک دیما ہر چیزے کئیتے، آدینک ہما چیزے ترجمانی کنتے۔ اگر کجام یک خوبصورتیں شخصے آدینک دیما کئے تو آدینک آئی خوبصورتی ءَ را ظاہر کنتے۔ اور اگر کجام یک بدصورتیں چیزے آدینک دیما کئیتے تو آدینک آئی بدشکلی اور بدصورتی ءَ را ظاہر کنتے۔ ہمے سبب ایں کہ یک برے ابو جہل بدبختا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را دیست کہ پیداگ ات۔ ابو جہل گوں وتی چند لفنگائیں ہمراہانی گوما ہمراہ ات۔ اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم گوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ گوما ہمراہ، صحابیانی گوما ہمراہ، اور بعض روایت توکا اتکا کہ حضور تنہا ات۔ اشاں دی کہ رسول اللہ تنہا پیداگے اور ما مزنیں جماعتی گومیں۔ اچھے، اشانی بدبختانی عادت بیتا کہ رسول اللہ را ہمیشہ طعن و تشنیعش کتا، کلاگش گپتا۔ وقتی کہ دیما چہ رسول اللہ کہ ظاہر بی، اے لگتا کچ کچی کنگا و کندگا۔ ابو جہل کندگا لگے، دنتان پیش داشتاں وتی۔ پیغمبر حیرانی، چیا کندگ؟ گوشی، ارے مرداں بچارے، مئے تمامیں خاندان خوبصورتیں، بلے درستاں چی مئے خاندان توکا مئے سر ہمشی ءَ جہلا کتا، بچارے چونیں بدرنگے پیدا بی۔ زشت نقشے کز بنی آدم شگفت۔ مئے تمامیں خاندان و کٹم توکا کہ ما چو سہر سہر انار انار پیمیں، لیکن اے چونیں معاذ اللہ ثم معاذ اللہ، چونیں بدرنگ و بدصورتیں پیدا بی۔ حضور ءَ اشکت۔ حضور ءَ فرمان کو، صدقت یا ابا جہل، ابو جہل تو راست گوشتا۔ دیما چی گوست وقتی واجہ، دیما چی ابو بکر صدیق پیداگا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نظر کہ وقتی حضور انور چہرہ انور سر کپت، گوشتی، دید صدیقش بگفت ای آفتاب، دید صدیقش بگفت ای آفتاب، نہ ز شرقی نہ ز غربی خوش بتاب۔ حضرت ابو بکر صدیق چارے گوشی، تو یک آفتابی ئے، تو ہما آفتاب ئے کہ نہ ترا مشرق ضرورت ئے، نہ مغرب ئے، نہ طلوع ضرورت ئے، نہ غروب ئے، تو ہمیشہ روشن ئے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، صدقت یا ابا بکر، ابو بکر تو کہ چیزے گوشتا ہم صحیح گوشتا۔ نی اے دگہ کہ رفیق کہ ہمراہ اتاں، اے حیران بیتاں کہ تعجب ئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابو جہل ءَ آ ڈولا گو تو آئی ءَ را بھی گو کہ تو راست گوشتا۔ حضرت ابو بکر صدیق ءَ اے رنگا گوشت تو اشی ءَ را بھی گو تو راست گوشتا۔ اے مئے حبر مئے سمجھا نہ۔ لازم ہے کہ ابو بکر ءَ چیزے گوشتا غلط گوشتا۔ حضرت ابو بکر ءَ چیزے کہ گوشتا صحیح گوشتا، ابو جہل ءَ چیزے گوشتا غلط گوشتا۔ تو آئی ءَ را پرچے گوشت کہ تو بھی صحیح گوشتا، تو بھی صحیح گوشتا؟ اے مسئلہ مئے سمجھا نہ، مئے حیران ایں، مئے حیرانی ءَ را دور بکن۔ حضور انور صلی اللہ علیہ وسلم بچکندگا لگے اور فرمائنتے، تو بالکل صافیں مسئلے، شمے سمجھا نہ اتکا، من شمارا سمجھائنا۔ گفت من آیینہ ام مصقول دوست، گفت من آیینہ ام مصقول دوست، ترک و ہندو در منم بیند کہ اوست، ترک و ہندو در منم بیند کہ اوست۔ فرمائنیتے کہ من یک ہنچیں آدینکے آں کہ منا قدرت ءَ روشن کتا۔ ہرچی کہ منی دیما کہ کئے، آ وتی صورت ءَ منی آدینک ءِ توکا گندی۔ ابو جہل ءَ وتارا دی، گوشی مزنیں بدرنگی، من گوشت راست گوشتا، پرچہ وتارا گوشتگی۔ ابو بکر ءَ وتارا دیستا، گوشتی خوبصورت، من گوشت تو بھی راست گوشتا۔ حقیقتا من آدینکے آں، ہرچی منی دیما کئے وتی صورت ءَ گندی۔ گوشنتے کہ یک ملکے ءِ توکا ہنچی یک جاگہے ہستا کہ مردماں کدی آدینک نہ دیستا بیتا کہ آدینک چی یے۔ اے ملک ءِ توکا یک بدصورتیں اور بدشکلیں مردے ہستا کہ آئی مزنیں مزنیں دنتان پر اتاں، ڈنا درتکگ اتاں اور گرمپک ءِ سیاہیں ٹکا ایشی دیمارا بدنما بنائینتگ ات۔ اے راہ ءَ روگ ءَ اور اے ملک ہما ملک ءَ میتگ کہ ادا آدینک نیست۔ اتفاقاً راہ ءَ آئی ءَ را زن قافلہ گوستا، یک آدینک چنگے اودا کپتگ ءَ گنا۔ آئی ءَ دی کہ یک چیزے چمکگ ءَ، اے چی چیزے؟ چست کو۔ وقتے کہ چو دیما کہ وتی داشتے، وتی شکل و صورتے کہ چارے، تو توبہ، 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 چونے بدی چیزے، پمشکا ترا بنا دورش داتا، ہر کترا لگت مال کا۔ پمشکا ترا ہاکانی توکا دورش داتا، ہر کترا لگت مال کا۔ دور داتی آدینکارا۔ اور ساعتے رند دگہ خوبصورتیں انسانے اودا چی گوست، ہمی میتگے، آئی ءَ دی یک چیزے چمکگ ءَ، چست کتے، وقتے کہ وتی دیم ءَ داشت، گوشتی، سبحان اللہ، چونیں حسین اور خوبصورتیں چیزے، چکے تئی چماں داشتے کہ تو ادا خاکانی توکا دور دئیگ ءِ قابل نہ، من ترا برم پیتی ءَ ایر کناں۔ بلا تشبیہ حضور انور صلی اللہ علیہ وسلم ءَ را بعض مردماں دی تو آیاں ہر پیمیں انسانے۔ مئے گوں ایشی توکا چی فرق ہے کہ آ بگوشی کہ من خدائے نبی آں؟ لیکن ابو جہل ءَ گو مئے پیمیں انسانے۔ نانوا، آپوا، ما لهذا الرسول یاکل الطعام و یمشی فی الاسواق۔ چونیں رسولے؟ نانوا، آپوا، بازار ءَ رو وتی ضرورت چیزاں گری۔ ما ایشی توکا چی فرق ہے؟ گفتی، اینک ہم بشر، ما ہم بشر۔ اے بھی مردمے، ما بھی مردمے، اے چتو گڑا خدائے رسول بی؟ تو کافراں و اے ڈولا گوشت، لیکن ایمان والے وقتے کہ نظر چست کتگا محمد ءَ را چارتا۔ حضرت حسان ابن ثابت رضی اللہ تعالی عنہ وقتی چم چست کن واجہ ءَ گندی، گوشی، و اجمل منک لم تر قط عینی، و اجمل منک لم تر قط عینی، و اکمل منک لم تلد النساء۔ و اجمل منک لم تر قط عینی۔ منارا قسم اللہ ہے کہ من وتی تمامیں زندگی ءِ توکا تئی پیمیں حسین نہ دیستا۔ و اجمل منک لم تر قط عینی۔ اے منی دوئیں چماں تئی پیمیں حسین نہ دیتا، بلکہ من دعوی سرا گوشاں، و اکمل منک لم تلد النساء۔ یک ماتی ءَ تئی پیمیں چک دئینگا تک پیدا نہ کتا کہ مثل محمد بی۔ خلقت مبرأ من کل عیب، خلقت مبرأ من کل عیب، وأنك قد خلقت كما تشاء، كأنك قد خلقت كما تشاء۔ اللہ ترارا ہر عیبا چی پاک کتا، پیدا کتا۔ مجال نہیں کہ یکی لنکک چی ایر بکن کہ ای عیب تی توکا ما۔ گوش زانا ہنچو کہ تو لوٹتا خدایا ہما رنگ ترا پیدا کتا۔ عزیزان محترم، اے تو حضرت حسان گوشت۔ اور دگہ یک عاشقی چی گوشی؟ خواجہ دنیا و دین گنج وفا، خواجہ دنیا و دین گنج وفا، صدر و بدر ہر دو عالم مصطفیٰ، صدر و بدر ہر دو عالم مصطفیٰ۔ اور دگہ یک عاشق رسول اللہ شانہ دگہ چی گوشی؟ ہر کا وتی رنگا محمد توکا گندگئیں اور گوشگئیں۔ بیرون آور سر از برد یمانی، بیرون آور سر از برد یمانی، کہ روئے توست صبح زندگانی، کہ روئے توست صبح زندگانی۔ واجہ کمکے چادر ءَ دیر کن کہ تئی چہرہ مردمان ءَ زندگی نصیب کنت۔ تو ہما ذات ئے۔ اور یک اردو شاعرے گوشی، وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں، وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں، یہی پھول خار سے دور ہے، یہی شمع ہے کہ دھواں نہیں۔ دنیا توکا ہر گلاب ءَ را کنٹگ پرے، لیکن تو ہما گلاب ئے کہ تئی گورا کنٹگ نیستیں۔ ہر شمعے ءَ را کہ روک بیتیں، روشنی دا، بلے دیتی ہوریں گوں، تو ہما شمع ئے کہ تئی توکا دیت نیستیں۔ وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں، وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں، یہی پھول خار سے دور ہے، یہی شمع ہے کہ دھواں نہیں۔ اور دگہ یک عاشقے گوشی، او بدنصیبیں ابو جہل، تو وتی دپ خراب کت شتے، قیامت تک منی نبی محمد ثنا خوان موجود اَنت۔ تو وتی دپارا خراب کت شتے، مرچی تئی نام کس نگری، بلے محمد نام دا قیامت تک کہ ہستے مخلوق زبانہ جاری۔ جو والشمس چہرہ تو واللیل گیسو۔ گوشی اللہ قرآن توکا گوشی کہ منا روچ قسمے، منا شپ قسمے۔ روچ کئے؟ محمد تی چہرے انور نامی۔ شپ کئے؟ محمد تی زلفانی نامی۔ جو والشمس چہرہ تو واللیل گیسو، جو والشمس چہرہ تو واللیل گیسو، جلووں میں لیے صبح و شام آ رہے ہیں، در و بام سے پھوٹ نکلے ضیائے، در و بام سے پھوٹ نکلے ضیائے، دو عالم کا ماہ تمام آ رہا ہے۔ عزیزان محترم، منارا مرچی حضور اکرم صلی اللہ علیہ وسلم یک مقدس حدیث یہ بیان کنگ مقصود ہے۔ اور آ حدیث اشی، کہ یک روچے حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین مجمع توکا حضور تشریف فرما ات اور ہمیں مجلس توکا چاریں یار بھی موجود ہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، حضرت علی رضی اللہ تعالی عنہ، اے چاریں یار غار ہم ایدگہ صحابیانی گوما پیغمبرے گا مجمع نندوک اتاں۔ دنیا ءِ گپ بیگا اتاں کہ دنیا چشے، دنیا چشے، تو واجہ فرمان کو کہ منا اے شمے دنیا ءِ توکا بازیں چیزیں مچیں، بلے منا صرف سئے چیز دوست بی۔ فرمانی تے حبب الی من دنیاکم ثلاث۔ منارا شمے دنیا ءِ توکا صرف سئے چیز دوست بی۔ صحابہ عرض کو، واجہ ارشاد بفرمائیں، آ سئیں چیز کجام؟ حضور فرمان کو کہ ہو۔ اولی چیز الطیب، سبحان اللہ۔ فرمائنی تے اولی چیز کہ منا چہ شمے دنیا ءَ دوستیں، آ وشیں بو، خوشبو، منارا سک دوست۔ اولی پسندیدہ چیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم چے بیان کو؟ خوشبو، وشیں بو۔ حضور دنیا ءِ روحانی اور جسمانی غلاظتانی دور کنگ ءِ واسطہ دنیا ءَ آتکا۔ خدا ءِ رسول ءَ پرچے دیم داتا کہ تاکہ دنیا ءِ تہ ءَ روحانی غلاظتاں بھی دور بکاں، مردماں پاک و صاف بکاں، اور جسمانی غلاظتاں بھی دور بکاں، مردماں را پاک و صاف بکاں۔ جسم ءِ پاک کنگ ءِ واسطہ بھی اتکا، روح ءِ پاک کنگ ءِ واسطہ بھی اتکا۔ قرآن توکا ارشاد ایں، ویزکیہم، کہ حضور کہ ہستے مردمانا پاک کنگ ءِ واسطہ اتکا۔ دگہ جاگہ فرمائنی، خذ من اموالہم صدقۃ تطہرہم۔